رابيل، رابيل بس ڪر. نه ته هي تنهنجو پيء مري ويندو. بس ڪر منهنجي امان. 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 چڱو ٿيو جو نورل وقت کان پهريون پنهنجي ذات ڏيکاري ڇڏي. شادي کان پوء پنهنجي نيت ظاهر ڪريو ته اسان کي ڪنڊا ڪڍڻا پون ها. بابا بابا تنهنجي رابيل جو دامن ميرو ڪونه آهي. ماسڙ جي ڳالهه ۾ سچائي ڪونه آهي بابا. بابا بابا مون کي توهان جو قسم مان سچ ٿي چوان رابيل کي عزت کان وڌيڪ پنهنجي حياتي به ڪونه آهي. ڄاڻان ٿو مان ڌيء، بالاچ خان نور علي جي دل ۾ زهر ڀري ڇڏيو آ. تون پريشان نه ٿي منهنجي اما، مون کي پڪ آهي ته منهنجي ڌيء کير جيئن اڇي آهي. مٺل، انهيء مئي بالاچ خان جي چوڻ تي نورل اسان کان رشتو ڇنيو آهي. مان پنهنجي ڀيڻ کي ڪڏهن به معاف ڪونه ڪندس. مرادا، تنهنجي ڀيڻ تنهنجي ڌيء توکي داغدار ڪري ڏني آهي. نورل وارن رڳو رشتو ختم ڪونه ڪيو آهي، پر اسان جي نياڻيء تي بدنما داغ به هنيو اٿن. امان، بابا، توهان کي ته مون تي يقين آهي نه؟ مان پنهنجو پاڻ کي ماري ڇڏيندس. جي جيڪڏهن توهان ٻنهين مون تي شڪ ڪيو ته بابا، بابا اهو بالاچ خان ڪوڙو آهي ڪوڙو. هن جي سوچ ۾ سوئر ۽ بگهڙ آهن. ها منهنجي امان. بالاچ خان بڇڙو آهي. تون هنجون نه هار. مان مان هن بالاچ خان جي سوچ کان واقف آهيان. رب ڪندو بالاچ خان موئي کي باهه لڳندي. منهنجي ڌيء جي اکين ۾ لڙڪ ڀري ڇڏيا اٿس. بالاچ ته کپر کان به خراب آ. پر نورل. نورل به گهٽ ڪونه ڪئي آ. اڄ کان پوء نورل وارن سان اسان جو ڪو به رشتو ڪونه آهي. سڀ ڪو پنهنجي لاء جيئي مري مرادا. مان مري وڃان ته نورل منهنجو منهن نه ڏسي. نورو مري وڃي ته مون کي خوشي ٿيندي. رابيل ڌي، تون روئي پنهنجي نرت نه وڃاء. اسان کي پڪ آ پنهنجي ڌيء تي. اسان کي ڪنهن جي به پرواهه ناهي. جنهن کي جيڪو وڻي سو ڀلي چوي. امان، امان، امان مون کي ماري ڇڏ. مان هاڻي جي ڪونه سگهندس امان. امان تون مون کي ماري ڇڏ. رابيل! رابيل تون چري ٿي آهين ڇا؟ رابيل اهڙيون ڳالهيون ته نه ڪر نه. امان ملهار ته مون کي مياري ڪونه مڃي ٿو نه. آئون باهه ڏيئي ساڙيان سڀنين کي، جنهن کي جيڪو وڻي نه سو پيو چوي. مون کي ته پڪ آهي نه منهنجي رابيل سون جيان سچي ۽ کير جيان اڇي آهي. تون تون پريشان نه ٿي اسان کي ڪنهن جي به پرواهه ناهي ها.